ڇا ٿيو؟ روئين ڇو ٿي؟ ٻڌاء نه، ڇو ٿي روئين؟ مون کي ڪير نٿو ٻڌائي ته مان ڪير آهيان؟ تون، تون انسان آهين. سچ؟ واهه، مان انسان آهيان، ٻڌي خوشي ٿي. هاڻي وري ڇا ٿيو؟ روئين ڇو ٿي؟ مان انسان آهيان اهو ٺيڪ آهي، پر مان ڪير آهيان؟ ڇا مان عيسائي آهيان؟ ڇا مان مسلم آهيان؟ يا مان هندو آهيان؟ تون، تون هندو آهين. هندو آهيان؟ سٺو. هاڻي وري ڇا ٿيو؟ مان هندو آهيان اهو ٺيڪ آهي پر پر مان ڪير آهيان؟ ڇا مان بينگالي آهيان؟ ڇا مان مراٺي آهيان؟ ڇا مان گجراتي آهيان؟ مدراسي آهيان؟ پنجابي آهيان؟ مارواڙي، ڪڇي، آسامي، بهاري. اري ترس ترس تون سنڌي آهين. سنڌي آهيان؟ نه اهو ٿي نه ٿو سگهي. ڇو نه ٿو ٿي سگهي؟ ڇو ته گهر ۾ ممي پپا پاڻ ۾ سنڌيء ۾ ڪونه ڳالهائيندا آهن ۽ نه ئي وري مون سان سنڌيء ۾ ڳالهائيندا آهن. ڇا پئي چئين؟ ها مان سچ ٿي چوان. منهنجي گهر ۾ ڪوئي به سنڌيء ۾ ڪونه ڳالهائيندو آهي. ليز، my dear! تم يهان ڪيا ڪر رهي هو؟ چلو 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 آئو دودھ پيو ٺنڊا هو جائي گا come on come on come on hurry up. جي ائين ئي هلندو رهيو ته اسان جي ايندڙ پيڙهي پنهنجي سڃاڻپ ڪهڙي ڏيندي؟ اسان جي زبان سنڌي ٻولي ڪونه رهندي ته اسان ڪير سڏائينداسين؟ اهو اسان جي سنڌي سماج لاء هڪ وڏو سوال آهي. توهان به پنهنجي دل تي هٿ رکي سوچو ته آخر اسان سنڌين جو ڇا ٿيندو؟ جي توهان پاڻ کي سنڌي سڏائڻ ۾ فخر محسوس ڪيو ٿا ۽ جي توهان کي هيء شارٽ فلم وڻي آهي ته وڌ ۾ وڌ شيئر ڪيو جيئن ٻيا سنڌي به ڏسي سگهن هر سنڌي گروپ ۾ پهچايو ۽ ها سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ جي توهان کي ڪونه وڻي آهي ته به ڪمينٽ ضرور ڪندا ها مان سنڌي آهيان Sindhi short film YouTube Chandar Hardasi.